Press the bell icon on the YouTube app and never miss another update. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ ۽ جمعيت علماء اسلام جا سپاهي بڻجي ڪري ميدان تي ڪردار ادا ڪندؤ. ابا ڪردار ادا ڪبو. پوء وقت جي يزيدن سان وڙهندي وڙهندي حسيني سنت ادا ڪندي ڪندي جيڪڏهن موت اچي ويو ته الله جو قسم سودو سستو آهي. ڪهڙا ڪهڙا ميدان تي نڪرندا؟ پڪ سان سڀ نڪرندؤ. سر ڏيڻو پوندو، جان گهورڙي پوندو، ٻچو قربان ڪرڻو پوندو. هيء ڪوڪ تکي تير کان خنجر کان تکي ويو، هيء ڦوڪ ٿڌي هير کان اوٺي کان تکي ويو. وهمن جي مقامن ۾ ستي پنج مگر جي هيء قوم اٿي پئي ته پوء محشر کان تکي. نعري تڪبير تاجدار ختم نبوت. ابا انهن سازشن جو مقابلو ڪرڻ جي لاء مولانا فضل الرحمان جي هر حڪم تي لبيڪ چوندؤ. حضرت سائين هاليجوي جي هر حڪم تي لبيڪ چوندؤ. ميدان تي منهنجا ٻانهن ٻيلي ٿي ڪري بيهندؤ. ڇو ته نبي ڪي عزت و حرمت پي مرنا عين ايمان هي، سر مقتل ڀي ان ڪا ذڪر ڪرنا عين ايمان هي، ڊراتا هي مجهي ڪيا دارو رسن سي اري نادان نبي جي عشق ۾ سولي پي چڙهنا عين ايمان. لبيڪ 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 لبيڪ. عزيزان محترم! انهن سازشن جو مقابلو ڪرڻ جي لاء، انهن يزيدي ڪردار جو مقابلو ڪرڻ جي لاء، ختم نبوت جي چوڪيداري جي لاء، دين اسلام جي چوڪيداري جي لاء، ڏاڙهي ۽ پٽڪي جي چوڪيداري جي لاء، مسجد ۽ مدرسي جي چوڪيداري جي لاء، صحابه جي عزت ۽ ناموس جي چوڪيداري جي لاء، سماجهڙي سنڌ کي واڳن جي وعدن مان آزاد ڪرائڻ جي لاء پاڪستان کي حقيقي معنائن ۾ اسلامي فلاحي رياست بڻائڻ جي لاء جمعيت علماء اسلام 29 نومبر، هي سيپٽمبر ٿو هلي، آڪٽوبر ڇڏي نومبر، 29 نومبر تي لاڙڪاڻي ۾ توهان جي منهنجي مرحوم شهيد قائد خالد محمود سومرو کي خراج عقيدت پيش ڪرڻ جي لاء ان جي ياد ۾ تحفظ ختم نبوت ۽ دفاع صحابه جي نالي سان ملين مارچ ڪرڻ جو اعلان ڪيو آ جنهن ۾ قائد جمعيت شرڪت ڪندا. ڇا گهوٽڪي مان لکين فرزندان توحيد 29 نومبر تي لاڙڪاڻي پهچندا؟ اسان جو حامي ناصر سائين سدائين ڪريم ٿئي سنڌ سڪار دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين زندگي باقي ملاقات باقي وما علينا الا البلاغ.